من نزاناں کہ منی بد زبانی است، اشکا ہمے مرد ءَ گندگا کہ دگہ یک مردمے ہم بیار گوں مستری، من نزاناں تو کئے، ملائی ئے، قاضی ئے یا دگہ بازاری استیں بڑوائی ئے۔ تو آخر اللہ اللہ بکن، تو ملائی ئے، تو اللہ اللہ بکن، تو مسیتے بن، بپنڈ است چندہ مندائی بکن۔ تو کپتگ منی بڈا، ترا اسلام ہمے سوج داتا کہ وہ شرم بکن ملا صاحب۔ تئی نبی پاک ءَ مہلوک ءَ سنگ جتا، مہلوک ءَ است سگندان و گو جتا، آ بس مسکرائینتا، پدا انچیں مردمانی است ملاقات ءَ آنا تسلی داتا کہ شریں کارے کنگ ءَ اتکی۔ تو ہم شریں کارے کنگ ءَ، انچو مل مردمانی پچکاں بو، منافقت بکن اور دوزہ ٹھیک ٹھاک آسا بسوچ اللہ ءِ کرا۔ من تچکا چہ تو بالکل دوزہ ءَ ئے۔ من وتی گوش نہ کناں کہ منی خدا ءِ تعلقات چہ تو گیشتر مضبوط تراں کہ تو شیطان ءِ ہمراہ ئے ملا صاحب۔ او تو کہ ہر کس ءَ وتی نام بگوش، تو وتی نام ءَ نہ گوش، من وتی نمبر ءَ بلاک کناں۔